اللهم صل وسلم وعلى رسول الله وآله الأطهار على رسول الله وأصحابه الأخيار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه. وما يعزب عن ربك من مثقال ذرة
ولسانا
والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين الله أكبر. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك
وأصحاب
सुभान अल्लाह। अभी आपके सामने आलम इस्लाम के अजीम कारी और इंटरनेशनल किरात अकेडमी के महदूम आला जनाब कारी अली अकबर नीमी साहब दामत उम्र खातून वालिया तिलावत कलाम पाक से हमें मुस्तफीद फरमा रहे थे।